اے دکان والا۔ ہاں، چی؟ دے چگم بدے۔ چگم زورے؟ ہاں۔ اے زر نہ رو۔ اے چطور نہ روتی؟ اے نہ روتی، شما نہ زوری۔ اے ظالم، ارے، من زر روتی۔ بابا، دیما نہ روتی۔ دیما نہ روتی؟ ہاں، نہ روتی، ایشی وڑ، بری چی ابزو۔ اے نہ روتی؟ اے نہ روتی، انا، من کر نہ روتی۔ بوانا۔ بوان من چو بوان بارے۔ چی سے چابی، چی سے چوہا، چی سے چاند، چی سے چاکو۔ چاکو ہے نا، چاکو۔ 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 چوہا چیا گوشاں؟ چوہا گوشاں مشکا۔ پگلا نہ گوشاں؟ بلے۔ پگلا گوشاں مشکا۔ مشکا۔ مشکا گوشاں۔ دیما وانا کا۔ ہی سے حلوہ۔ حقہ۔ حقہ۔ ہاں۔ ہی سے حوض۔ ہاں۔ ہی سے حجام۔ ہاں۔ حجام چیا گوشاں؟ مو چیا گوشاں؟ انا۔ ہاں۔ حجام کہ پٹ چنوکا۔ پدا بوانی۔ یاد کتی امتحان بوگا آیا۔ بوان۔ چی سے چابی، ہاں۔ چی سے چوہا، ہاں۔ چی سے چاند، ہاں۔ چی سے چاکو۔ ہاں۔ ہی سے حلوہ، ہی سے حقہ۔ حقہ چیا گوشاں؟ حقہ چلیما۔ ہاں۔ ہی سے حوض، ہی سے حجام۔ حجام۔ دکان والا نہ روتی، نہ روتی، چیگمی نہ داتا، نہ بارے روتی، نہ روتی۔ را گوشی نہ روتی، دکان والا راست گوشی، اما یا کلام بکوشا، منا اچی نے دات کہ نہ روتی، مگوشی ٹیری پکا۔ سبق کت گار کجا کو؟ ایشی۔ بچاری بچے۔ ایشی۔ اما۔ ہاں۔ ما جتا دکان ما زر داتا گوشی نہ روتی۔ بچ تو یار، اشی زر نہ روتی او۔ چطور نہ روتی؟ وڑی بکنی بل روتی نا۔ نہ روشی بچے درست۔ چطور نہ روتی؟ گڑا چی چیزی بکنی، ٹیری میری بکن بل روتی۔ نہ منر زارا ٹیر پہ بینو۔ گڑا دکان والا گوشی نہ روتی، من گوشی روتی، گوشی نہ روتی، گڑا چطور روتی زانا ہری؟ یہ نہ رو منچو نہ روتی۔ گڑا ٹیرو کے بکن نا۔ ٹیرو پہ نبی، نہ منر چو ٹیرو پہ بی۔ گڑا گوشی نہ روتی کے۔ تو صحیح گوشی نہ روتی او۔ نہ من ما چطور ٹیرو پہ کشی اللہ بندہ۔ گڑا چطور کنے بروتی، آنچوشی بکن کہ بروتی۔ چطور روتی؟ چطور روتی؟ چطور بکشے نما؟ چطور بکشے منو؟ ٹیری بکن یا کہ پادگی بکن، وڑی بکن بل روتی۔ پادگی، پادا چی ٹیر پہ بی، زارا ٹیر پہ بی۔ گڑا گوشی نہ روتی، دکان والا کلام بکشے، گوشی نہ روتی، من گو چیگا بگیری، گوشی نہ روتی۔ تو تشتگا بچی گا پادگی، پادا، پادا۔ پادا۔ مرگ پادا۔ پادا برو۔ بلے کا۔ گرک پادا زارا ٹیر پہ کا، ٹیر پہ بیشا۔ ربو داگ۔ بوتو منچو۔ بوان تو۔ تبا تو کجا کوتی؟ تو ہوش بوت نمونہ میں۔ ابوانی۔ ٹی سے ٹیلی ویژن، ٹی سے ٹیلیفون، ٹی سے ٹیلیفون، ٹیلیفون۔ ٹیلیفون، ٹی سے ٹرک، ٹی سے ٹوپی۔ ٹوپی چیا گوشاں؟ ٹوپی پودنیا۔ ہاں، شاباش۔ برو، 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 باند پتہ بیا شر۔ ہاں۔ برو۔ من واجہ غلام رسول نظرآبادی۔ نمونہ تئی اداکاری سک وشاں۔ من تئی بلاہیں فینے آں۔ امید کناں دیما تو مارا وشیں فلم پیش دارئے۔ توجیل نظرآباد۔ اش ات غلام رسول و حاجی نواز ءِ زہگیں۔ ایشی ءِ من لاکھ لاکھ منتوار آں کہ منا چارگا ایں و منا پسند کنگا ایں۔ و اے وڑیں بازیں سنگتے ہستیں کہ پنجگور ءِ سنگتاں، واحد گوں سنگتاں، ہر شپ منا فون کن، منا او دل ڈڈی دیگا ایں۔ او اے وڑیں بازیں سنگتے ہستیں گوادر ءَ، پسنی ءَ یا کہ ایران ءَ، ہم شپ منا فون کنگا، دل بڈی دیگا، ما آیانی لاکھ لاکھ منت واراں کہ منی وڑیں ناچیزیں مردمے پسند کناں۔ او آئی ءَ دل بڈی دیاں، انشاءاللہ ایشانی دل بڈی ءَ مچینی مطابقا من گیشتر گیشتر منی ہمت اتکا او ما انشاءاللہ او شتریں شتریں سین شمارا ما کائیں پیش داریں او شمئے من لاکھ لاکھ منت واراں گوں دل ءِ جھلانکیا او کل چاروکاں اللہ ءِ باہوٹ ءَ۔